السلام علیکم دوستو، میں ہاں جعفر اقبال تے تساں ݙیکھدے پئے ہو یوٹیوب چینل کلام خیر۔ دوستو، اڄ تساں ݙیکھدے پئے وے کہ میݙے ارد گرد میݙے علاقے دے بھرا، میݙے علاقے دا ماݨ اور نوجوان اے تشریف گھن ہن۔ انہاں کوں سرائیکی شاعری دے نال ٻہوں لگاؤ ہے۔ اڄ انہاں دے نال اے جیڑھا آپاں محفل کریندے سے اور انہاں دی اے جیڑھی شعر و شاعری سݨدے سے۔ راہیں چھوڑ تے مکھ موڑ تے ٹر ڳیں مٹھل ݙس کیا ریہے۔ اݨ سونہاں بݨ ٹر ڳیں سڄݨ کر تے خجل ݙس کیا ریہے۔ ڳل پا تے غم کر تے صنم خوشیاں قتل ݙس کیا ریہے۔ نادر بھلا میݙی وفا ݙٹھو نہ ول ݙس کیا ریہے۔ تے ہݨ آغاز کریندے سے، اے اساݙے علاقے دے نوجوان ہن، ملک عرفان صاحب۔ توں کون ہئیں میݙا، توں کیہاں یار ہئیں، جیڑھے کیتے نی تیں میں بھلے ݙٹھن۔ واہ واہ۔ تیݙے تحفے ݙٹھن میں رقیبیں کنے، تیݙی مندری ݙٹھی، تیݙے چھلے ݙٹھن۔ واہ واہ۔ میݙے پیریں وچوں بھوئیں نکل ڳئی جݙݨ، میݙے پیریں وچوں بھوئیں نکل ڳئی جݙݨ، تیکوں پا تے میں غیریں کوں ڳلے ݙٹھن۔ واہ واہ۔ میݙے ہاں تے کلہاڑیاں لڳن ہوں ولے، تیݙے فوٹو میں غیریں دے رلے ݙٹھن۔ واہ واہ، واہ واہ۔ اور آکھے میݙی بس، او میݙی بس ہے یارا تیݙی یاری کنوں۔ میݙی بس ہے یارا تیݙی یاری کنوں، میݙی یاری دا تیں چنڳا صلہ ݙتے۔ جیویں۔ جتھاں جتھاں ڳیاں میکوں میہݨے ملین، بندے بندے میکوں تیݙا گلہ ݙتے۔ واہ واہ۔ اور تیکوں کئی واری ول ول ولا آکھے میں، حال اپݨا وی کہیں کوں توں ݙتا نہ کر۔ تیکوں کئی واری ول ول ولا آکھے میں، حال اپݨا وی کہیں کوں توں ݙتا نہ کر۔ تیݙا ایہو رویہ تاں منہ کر ویساں، میکوں کوجھا نہ کر، میکوں چھتا نہ کر۔ واہ، واہ۔ اور کݙاہیں تیں سوچے اے گنگ دام کیوں؟ کݙاہیں تیں سوچے اے گنگ دام کیوں؟ تیݙا تھی کے تیݙے ناں تے وکیا ودے۔ تیں آکھے جو میں صرف تیݙا ہیمی، تیݙی ٻانہہ اتے ناں ٻئے دا لکھیا ودے۔ واہ، واہ، واہ۔ اور سب وسردیں وسردیں وسر ڳے مگر، سب وسردیں وسردیں وسر ڳے مگر، ہکو فقرہ ذہن اچ ٹکیا ودے، جیڑھا جا جا تے لوگیں کوں آکھی ودا، میݙی یاری تاں نہیں ایویں وکیا ودے۔ جے رکھیں تعلق تاں تیݙی مرضی، مکا وی چھوڑیں تاں مسئلہ کائنی۔ دل دے کاغذ توں لفظ سنگت مٹا وی چھوڑیں تاں مسئلہ کائنی۔ وفا کریسیں، وفا کریساں، جے میݙا بݨیو میں تیݙا بݨساں، جے یاد رکھسو تاں مہربانی، وسار چھوڑو تاں مسئلہ کائنی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اکھے میں ݙکھ سارے نبھا گھنساں، میں ݙکھ سارے نبھا گھنساں، میݙی ارداس رہ ویسی۔ پتہ ہے میݙا کیڑھا جرم ہے، میکوں وسواس رہ ویسی۔ بہانہ کوئی نی سی کیتا، بہانہ کوئی نی سی کیتا، سروں چپ چاپ نکھڑیا ڳے۔ معلوم ہے بے گناہ ہاسے، ساکوں وشواس رہ ویسی۔ اونکوں منتاں کر الویندا ہم، اونکوں ڈھیر درویاں ݙیندا ہم۔ کتھ میݙی ڳالھ او سݨدا ہا، میکوں ہر ہک ڳالھ اچ پݨدا ہا۔ کوئی ونڄ کے اونکوں حال ݙیوے، کوئی ونڄ کے اونکوں حال ݙیوے، میکوں واپس میݙے سال ݙیوے۔ میکوں ݙکھ ہݨ ہک ہک پل دا ہے، میݙے اندروں ݙیوا ٻال ݙیوے۔ اور جݙاں مونجھا ڈھیر میں تھیندا ہاں، تیݙی سوچ اچ سگریٹ پیندا ہاں، تیݙے نقش نظردن دھوئیں وچ، میکوں ݙسدیں توں ہر سونہے وچ۔ اور میݙی عادت گندی کینا ہئی، میݙی عادت گندی کینا ہئی، میکوں سگریٹ بھمدی کینا ہئی۔ تیݙے بعد اے سارے کم تھئے ہن، میݙے یار سراندی غم تھئے ہن۔ میݙا سینہ اکثر جلدا ہے، میݙے اندروں ݙیوا ٻلدا ہے۔ واہ، واہ۔ سگریٹ شوق تے عادت نئیں، جذبات دا باندی ہے تاں پینداں۔ ادھی رات دے ویلے میں پاگل نئیں، ہوندی یاد ستاندی ہے تاں پینداں۔ اس سگریٹ وچ کوئی حکمت نئیں، اے فطر گھٹاندی ہے تاں پینداں۔ مینوں پتہ وے ملݨا اس کوئی نئیں، اے تاں عمر گھٹاندی ہے تاں پینداں۔ ݙکھ ݙکھ ہوندے، ݙکھ کوئی ہووے، نہ ݙکھ دا چوں ٻہوں ݙکھ لڳدے۔ ݙکھ ہک تاں نئیں، ݙکھ کافی ہن، ݙکھ ڳݨ سݨواؤں ٻہوں ݙکھ لڳدے۔ ݙکھ چھیڑوں تاں ݙکھ چھڑ پوندن، ݙکھ ہاں کوں لوں ٻہوں ݙکھ لڳدے۔ ݙکھ غیر دا یعقوبا نئیں لڳدا، ݙکھ یار ݙیوے ٻہوں ݙکھ لڳدے۔ تیݙا کوئی وعدہ وفا تھی پووے ہا، تیݙا کوئی وعدہ وفا تھی پووے ہا، میݙے درد دل دی دوا تھی پووے ہا۔ کݙاں آہداں جعفر ہووے ٻانہہ سراندی، چھڑا منہ دا سکھݨا الا تھی پووے۔ جیڑھے اوکھے ویلے سڄݨ چھوڑ تے بھڄ ویندن، انہاں دی نذر ݙوہڑا ہے کہ غربت دیاں ݙونگھیاں بھنوراں وچ جݙاں بخت دے ٻیڑے پھسے، کم ظرفاں حسرت توں کپ چھوڑیے، کمزور سنگت دے رسے۔ سیرائی کوں آپے نبھاوݨا پوندے۔ سیرائی کوں آپے نبھاوݨا پوندے، بندہ کہیں کوں کے ونڄ ݙسے۔ تے جیڑھے ہر تکلیف تے ضامن ہن، اوہے تاڑیاں مار کے ہسے۔ کہ میانوالی راہ ویندا، کوئی مجبوری ہوسی، ایویں چھوڑ کے نہ ویندا۔ ہا سنگتی سݨ کے تیݙی یاری سڄݨ زر دولت دی ہئی۔ توں تاں مطلب تئیں ہاویں دیوانہ ساݙا۔ ہا مطلب جݙاں ساݙو آندا ہاویں، حال پچھدا ہاویں ان روزانہ ساݙا۔ توں وی ہاویں تاں ہر کہیں دے ہاسے اساں، ہا دنیا ساݙی، ہا زمانہ ساݙا۔ تیݙے بعد ہݨ انج لڳدے، حال ݙیندا ہے اپݨا بیگانہ ساݙا۔ میکوں ݙکھیں تے سٹ کے توں سوہݨا سڄݨ، میݙی زندگی دا منہ وٹاویں نہ ہا۔ ٹھیک ہے عمران، سنگتاں وی مک ویندیاں ہن، ونڄ کے غیریں دے وچ ایں الاویں نہ ہا۔ پر او آہدے تیݙا غیریں چ ٻہہ تے کھنگورا مرݨ، تیݙا غیریں چ ٻہہ تے کھنگورا مرݨ، اے کھنگورا نہ ہا، میکوں گولی ماری۔ کتنا سادہ لوک ہسے، ہر ہک دے ہووݨ پئے ویندوں۔ لوک ہسے، ہر ہک دے ہووݨ پئے ویندوں۔ اساں پکھیاں وانگوں ݙیکھ کوئی شے، بس لاوݨ لووݨ پئے ویندوں۔ اساں ݙکھ اپݨے کوں چھوڑ کرئیں، ݙکھ غیر دے رووݨ پئے ویندوں۔ جیڑھا ہتھ ݙے عرفانا نئیں ملدا، اوندے پیریں پووݨ پئے ویندوں۔ ٻیا حال اے ہے، ہوا نال شر اے، ساری رات در تے مریندی جھمر اے۔ ہݨے در جو کھڑکے متاں یار ہووے، ساݙی آند ویندے چکر تے چکر اے۔ ساݙے سکدے روح ہن، اونکوں تانگھ کہیں دی، اونکوں کھیݙ کیتے لدھا ساݙا در اے۔ کوئی اونکوں آکھے او کرمیں دی ماری، توں ڄمدی مسافر تیݙا کم سفر اے۔ کیڑھی ضد تے اڑ ڳئیں، ہکی جا تے کھڑ ڳئیں، ایویں کہیں کوں تھݙے ݙیواوݨ دا فائدہ؟ رٹھی روح دی ضد ہئی اساں من ڳئے ہاں، نسے سوچا دل دا تے لاوݨ دا فائدہ۔ اور ملے کل سڄݨ سوچے ہر ڳالھ آکھاں، ملے کل سڄݨ سوچے ہر ڳالھ آکھاں، ایویں ہوندے کہیں دا کوئی بھائیوال آکھاں۔ اتھاں میں لٹی ہاں تیݙی تانگھ دے وچ، اتھاں رل ڳیا ہے تیݙا مال آکھاں۔ میں پل پل گزارین میں کیویں ݙساواں، میں کیویں گزارین سڄݨ سال آکھاں۔ لکھاں ڳالھیں اٹکن، لکھاں ڳالھیں اچکن، ایویں چیتا چکریے ٻی ڳالھ آکھاں، او ٻی ڳالھ آکھاں۔ جݙاں تھوݙ جوڑیم میکوں یاد آ ڳئیں، منیندی جو نئیں ول ݙساوݨ دا فائدہ۔ ہا سنگتی توجہ کر کے میݙی واٹ ولی میݙا حال پچھیں۔ جیویں ݙکھ بھڳتئے تیکوں حال ݙیساں۔ تیݙے پار ونڄݨ دے بعد میکوں مخلوق ستائے تیکوں حال ݙیساں۔ ہاں ہس ڳیا ہاں، ہاں کہیں ویلی جݙاں جئیں جھݨکائے تیکوں حال ݙیساں۔ تیݙے بعد قیامت ہئی ساحل جئیں جئیں جھݨکائے تیکوں حال ݙیساں۔ سر چڑھ ڳئے وقت لا غرضیاں دے تے بندے مطلب کاݨ غلامن۔ جتھوں ہووے ککھ دا لکھ حاصل اتھے جھک جھک کرن سلامیں۔ چنڳے سنگتی بھرا وی چھوڑ ویندن، غربت دی ݙیکھ کے شام اے۔ تاں کمزوری تاں ثاقب بھرا اداں دی بدیاں دی، ایویں خون دا ناں بدنام اے۔ فقط پاݨی دے قطرے تے ہزاراں راز کھل ویندن، جیڑھے سنگرے نظردے ہن، حقیقت وچ او رل ویندن۔ ازل توں گھن ابد توݨی ہے اصغر ہک حقیقت ہے، حلالی لوݨ نی بھلدے، حرامی کھیر بھل ویندن۔